دوستو هي دامن ڪوهه جا خوبصورت منظر آهن. سامهون سائو چرچ پهاڙ ۽ مٿي چڙهائي تي هينئر اسان جي گاڏي هلي پئي ۽ ڏاڍيون ڏکيون چاڙهيون ۽ سنگل رستو آ زبردست ۽ واٽ تي ڀولا به نظر آيا جنهن کي ننڍي ڏسي ڏاڍو انجواء ڪيو اسان ننڍڙو ڏاڍو خوش ٿيو ۽ ڀولڙن کي ڏسي ۽ هي تان هيٺان اسلام آباد جو منظر اڃا نظر نٿو اچي، پهاڙ نظر اچن ٿا پر ڪيمرا جي اک ۾ اڃا نظر نٿو اچي. ڏاڍو خوبصورت منظر آهي ۽ ها هاڻي ڏسو توهان ۽ بلڪل اسلام آباد اسان جي هيٺان آهي، هيڏانهن شاهه فيصل مسجد آهي ۽ هي خوبصورت منظر زبردست شاندار خوبصورت منظر توهان جي سامهون آهي. ۽ هتي دامن ڪوهه هتي ڀولڙا جام هوندا آهن پر اڄ الاء ڇو ڀولڙا نظر نٿا اچن، ٿورا نظر آيا آهن تمام گهڻا. نه ته رستي ٻنهي پاسي ڀولڙن جو وڏو تعداد هتي هوندو آهي جيڪي فطرت کي خوبصورتي بخشيندا آهن ۽ ماڻهو ٿورو انجواء ڪندا وڃن ٿا، ڪي پنڌ ڪي موٽر سائيڪلن تي ۽ گاڏين تي. گاڏين جي وڏي رش آهي هن دفعي ڇا ڪري موڪلون ۽ هر ڪو ماڻهو چاهي ٿو ته هن خوبصورت موسم کي انجواء ڪجي. هيٺ گرمي هئي، پهرين موسم فرسٽ ڪلاس هئي، پوء گرمي شاهه فيصل مسجد کان جي نڪتاسين ته گرمي هئي ۽ ان کان پوء هاڻي وري موسم ٿڌ باهه لڳي پئي آهي. اڳ ۾ شيشا هوندا هئا پر هاڻي وري سائين روڊ بهتر ٿيو آهي. ها اڳ ۾ شيشا هوندا روڊ خراب هوندو هو، هاڻي وري روڊ بهتر ٿيو آهي. هي ڏسو ماڻهو انجواء ڪرڻ آيا آهن. خوبصورت اسپاٽ ماڻهو وڏي رش آهي هتي پهتل آهي دامن ڪوهه تي. پاڻ دامن ڪوهه جي پارڪ تي پهچي وياسين. هي سامهون توهان کي پارڪ جو هي منظر آهي ۽ پوليس اهلڪار هتان دامن ڪوهه ۽ هاڻي پاڻ کي هتي بيهڻو پوندو. هاڻي پاڻ کي هتي بيهڻو پوندو. گاڏي هتي پارڪ استاد هاڻي گاڏي ڪٿي پارڪ ڪيو. بلڪل هاڻي وري پاڻ اڳتي اچون توهان کي صورتحال کان آگاهه ڪيون. هاڻي آيا آهيون هاڻي ڇا ڪيان ڀلا. اڙي فوٽو ته ڪڍرائي لوسي. ويٺو ڪيئن افضل ان ڪري پريان ويٺو آ ٿورو هنڌ واسطي آ. سجنو سجنو اڙي ڪيئن ويٺا آهيو. اهڙا مزا ڏسي نه مزا. خوبصورت مونل هوٽل جو منظر. يا پوائنٽ آ گهمڻ لاء هليا هلو. دامن ڪو. هر ڪو جوڙا جوڙا آهي دنيا ۾ اسان ٻئي اڪيلا هون ڪهڙي خطا ۾. خوبصورت منظر دامن ڪو مٿي جا ۽ هي چاڙهي تان ڏسو ڪيڏي خطرناڪ قسم جون چاڙهيون آهن. اڙي ڇوڪرا فلم ٺاهه. سائيڊ سان بيهون ٿا. سائين دامن ڪو ته بيهون ٿا نه اتي فوٽو ٻه ٽي ڪڍرايون گاڏيء ۾ ٺاهرائينداسين. ها پوء يار ڪٿي بيهڻ جي جڳهه هجي نه اتي. ڪٿان جتان شهر. شهر جي لوڪيشن وٺو. ها شهر جي لوڪيشن وٺو. ته ڪهڙيون خطرناڪ گاڏيون آهن. هي ته ڪجهه به نه آهي، انتهائي هن کان وڌيڪ خطرناڪ گاڏيون آهن. جتان هي گاڏيون ڦرن ٿيون. پر ايڏا خوبصورت نظارا آهن جو ماڻهو پنهنجي اندر ۽ ساوڪ خوبصورت منظر ڏسي ۽ دل باغ بهار ٿيو وڃي.